مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گچین کاریاں 11 ماہ پش کپتگ، مئے زوت الیکشن کنائینگ ءِ ہچ ارادہ نیست۔ عمران خان ءِ دروگ پدر بوتگ، اے مئے واستہ وشی ءِ گپ نہ اِنت، مارا بژن اِنت۔ سرٹیفائیڈ دز ءَ اسلام آباد ءِ سرا ارش کنگ ءَ نئیلیں۔ آرمی چیف ءِ تقرری آئینی معاملہ ءِ، پینل ءَ گوں شور ءُ سلاہ ءَ آرمی چیف ءَ داریت۔ عمران خان لوٹیت ملک ءَ عدم استحکام بہ بیت۔ مردم زاناں کہ آ مزنیں دروگ بندے، پمیشکا در نیاتکگ۔ کیچ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ نشتر اسپتال ویل ءُ سی ٹی ڈی ءِ دست ءَ بلوچ ورناہانی جعلی مقابلہ ءَ کشگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی روانک ءَ چک ءُ زالبول ءَ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوک ءَ لوٹ کتگ کہ بلوچانی کوش ءَ ہواریں مردم پدر کنگ بہ بنت۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ بیک ڈور مذاکرات ءَ ہچ آسر نیست۔ جمعہ ءِ روچ ءَ لانگ مارچ ءِ جار ءَ جناں۔ گپ ءُ تران مدام بیت، بلے مذاکرات ءَ وڑ نیست۔ ہماہیں امپورٹڈ سرکار اتکگ، آہاں منی گل ءِ ہلاس کنگ ءِ کوشش کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون سینیٹر اعظم سواتی ءَ گوشتگ کہ من ءَ منی چکانی دیم ءَ لٹ ءُ کٹ کنگ بوتگ۔ یک گچین بوتگیں سینیٹرے ءِ سرا لٹ ءُ کٹ کنگ آئین ءِ ہلاف ورزی اِنت۔ گوستگیں 17 سال ءَ من سینیٹ ءَ آں، اے مردم پدر کنگ بہ بنت کہ آہاں ابید ثبوت ءَ منی سرا لٹ ءُ کٹ کتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ گوں پی ٹی I ءَ مذاکرات ءِ ہالانی تہا ہچ راستی نیست۔ سوشل میڈیا ءِ سرا ہال شنگ کنگ بوتگ کہ گوں عمران خان ءَ مذاکرات بوہگ ءَ اِنت۔ مارچ ءُ اپریل ءَ الیکشن ءِ واستہ بیک ڈور رابطہ دروگ اِنت۔ عمران خان ءِ ہلاف ءَ الیکشن کمیشن ءَ فیصلہ داتگ۔ عمران خان ءَ وتی سرا جتگیں بہتام رد کتگ اَنت۔ گوستگیں روچ ءَ آئی ءَ بیان داتگ کہ توشہ خانہ ءِ سرکاری نمائندہ ٹھیکی زرت نہ کنت۔ پنجگور ءَ ہور ءُ ہار ءَ 4 ماہ گوستگ، بلے اثرمند انگت ءَ سرکار ءُ پی ڈی ایم اے ءِ نیمگ ءَ چہ کمک ءَ زبہر اَنت۔ مہلوک ءَ زمستان ءِ بندات بوہگ ءَ پیسر سارتی ءَ چہ رکگ ءِ ہاترا وتی کڈک بستگ ءُ وتی گزارہ ءَ کنگ ءَ اَنت۔ پنجگور ءَ ہور ءُ ہار ءَ اثرمند بوتگیں مردمانی جنجال گیش بوتگ۔ جعفر آباد ءَ ہار ءِ آپ انگت ءَ کشگ نہ بوتگ۔ ہار ءِ آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ دمگ ءِ مہلوک جنجالانی آماچ اَنت۔ دمگ ءَ وڑ وڑیں نادراہی شنگ اِنت۔ مہلوک ءِ مزنیں کچے انگت ءَ کمک ءِ راہ چار اِنت۔ دومی نیمگ ءَ نادراہانی گرودار کنگ ءِ ہاترا محکمہ جان سلامتی ءُ سرکار ءِ نیمگ ءَ ہم ہچ وڑیں گامگیج زورگ بوہگ ءَ نہ اِنت۔ اورماڑہ ءَ ہوار سکونی بل ءُ تاک ءِ دریا ورد در قانونی ٹرالنگ ءِ سبب ءَ جنجالانی آماچ اَنت۔ در قانونی ٹرالنگ ءُ گجا مافیا ءِ سبب ءَ بازیں دمگاں ماہیگیری ہلاس بوتگ۔ بلے در قانونی ٹرالنگ ءِ گرودار کنگ ءَ محکمہ فشریز ءَ ہوار ایدگہ فورسز در قانونی ٹرالنگ ءِ گرودار ءَ بے سوب اَنت۔ کوئٹہ ءِ جتائیں دمگانی دگ نوک کاری ءِ واستہ پروشگ بوتگ اَنت، بلے دگانی نوک کاری ءِ کار بندات کنگ نہ بوتگ، چرشی سبب ءَ مہلوک ءَ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ دگانی نوک کاری ءِ واستہ دگ پروشگ بنت، بلے دگانی سرا جوانیں وڑے ءَ کار کنگ نہ بیت۔ جیکب آباد ءِ نزیکی گوٹ لکمیر خارانی ءِ پرائمری اسکول ءَ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ اسکول ءِ استاد ءُ نودربر پریشان۔ اسکول ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ اسکول ءِ کار ہم ٹھیکیدار ءَ نیم بندگ کتگ ءُ یلہ داتگ۔ چرشی سبب ءَ اسکول ءِ چکانی جنجال دو سری بوتگ۔ حیدرآباد ءَ ڈاکٹرز، نرسز ءُ پیرامیڈیکل اسٹاف ءِ رسک الاؤنس نہ رسگ ءِ سرا زہرشانی کنگ ءَ لاچار۔ زہرشانی ءِ سبب ءَ سرکاری ہسپتالانی او پی ڈیز ءِ بائیکاٹ ءِ سبب ءَ ہسپتال ءَ آؤکیں نادراہ جنجالانی آماچ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ وتی نااہلی ءِ فیصلہ حامد گس ءَ چیلنج۔ عمران خان ءِ نیمگ ءَ بیرسٹر علی ظفر ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ درخواست جم داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ الیکشن کمیشن ءِ گورا کرپٹ پریکٹسز، نااہلی ءِ فیصلہ کنگ ءِ واک ءُ اختیار نہ بوتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ توشہ خانہ کیس ءِ فیصلہ کالعدم قرار دیگ بہ بیت۔ عمران خان ءِ وکیل علی محمد بخاری ءَ گوشتگ کہ الیکشن کمیشن قانون ءِ ہلاف ءَ گامگیج زورگ ءَ انت۔ الیکشن کمیشن ءَ گوستگیں روچ ءَ عمران خان نااہل قرار داتگ۔ من تفصیلی فیصلہ ءِ رپورٹ ءِ واستہ الیکشن کمیشن ءَ گوں رابطہ کتگ۔ ایشی ءَ ابید الیکشن کمیشن ءَ مارا تفصیلی فیصلہ ءِ کاپی نہ داتگ۔ قانون ءِ درچ ءَ فیصلہ ءَ پد فریقاں کاپی دیگ بہ بیت۔ جسٹس قاضی فائز عیسیٰ ءَ گوشتگ کہ جج اے گوشت نہ کناں کہ آنی سرا پریشر انت۔ اگاں کسی ءِ سرا پریشر انت گڑا وتی وارتگیں سوگند ءِ سرا عمل کنگ ءَ نیاں۔ پاکستان ءَ چہ جمہوریت ءَ کشگ گوں ریاستاں مزنیں زوراکی انت۔ پاکستان جمہوری انداز ءَ گوں جوڑ بوتگ، تیوگیں دنیا ءَ ایشی ءِ درور نیست۔ جمہوریت ءِ سرا اولی ارش یک بیوروکریٹے ءَ کتگ، آئی ءِ نام غلام محمد بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پندل اوشتگ ءِ نام ءَ زانگ ءَ نہ انت۔ بندیں کوٹی ءَ فیصلہ ءِ زمانگ گوستگ۔ ملک ءِ نامدار تریں سروک نااہل کنگ بوتگ۔ مہلوک ءَ گوں عمران خان ءَ وتی مہر پیش داشتگ۔ پارٹی ءَ زہرشانی ءِ جار نہ جتگ، مہلوک وت در اتکگ۔ ایف اے ٹی ایف ءَ پاکستان 4 سال ءَ پد گرے لسٹ ءَ در اتکگ۔ ایف اے ٹی ایف ءِ صدر ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان 2018 ءَ گرے لسٹ ءَ ہوار کنگ بوتگ۔ واکدارانی نیمگ ءَ مزنیں جہدے ءَ پد منی لانڈرنگ ءُ ناشرکاری فنڈنگ ءِ بابت ءَ مزنیں گامگیج زورگ بوتگ۔ پاکستان ءَ 34 نکاتانی سرا عمل کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ایف اے ٹی ایف ءِ نیمگ ءَ پاکستان ءَ گرے لسٹ ءَ کشگ ءَ پد پاکستان ءِ معیشت، سفارت ءُ سیاست ءِ سرا جوانیں اثر کپیت۔ آؤکیں وہد ءَ ہم ملک ءُ راج ءِ واستہ وشیں ہال کئیت۔ ناشرکاری ءِ ہلاف ءِ جنگ ءَ ما بازیں قربانی داتگ۔ پاکستان ءِ گرے لسٹ ءَ درآہگ ہمے قربانیانی برورد انت۔ پیسرگیں مزن وزیر ءُ مسلم لیگ نون ءِ سینئر راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ دگرانی سرا بہتام جنوک وت کرپٹ ثابت بوتگ۔ مزن وزیر بوگ ءُ راستی ءَ چیر دیگ جوانیں گپے نہ انت۔ عمران خان ءَ الیکشن کمیشن گمراہ کتگ۔ انصاف ءِ نظام یک بوگ لوٹیت۔ نواز شریف ءِ واستہ انصاف دگرے ءُ عمران خان ءِ واستہ دگرے مہ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ فیصلہ ءِ ہلاف ءَ تیوگیں ملک ءِ مہلوک دگانی سرا در اتکگ۔ توشہ خانہ کیس ءَ نااہلی ءِ فیصلہ ءِ ہلاف ءَ آمید گس ءَ روگ ءِ جار ءَ جناں۔ الیکشن کمشنر مافیا ءِ بہر جوڑ بوتگ ءُ فیصلہ ئے داتگ۔ توشہ خانہ درستیں ٹھیکیانی ریکارڈ موجود انت۔ کور کمانڈر پشاور لیفٹیننٹ جنرل حسن اظہر حیات ءَ زرباری وزیرستان ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءِ سرا روغ ءَ محسود جرگہ ءِ نیام ءَ گوں قبائلی سروکاں گند ءُ نند کتگ۔ کور کمانڈر پشاور ءَ گوشتگ کہ قبائلی سروکانی جہد ستا کرزی، آہانی قربانی ءِ سبب ءَ ما ناشرکاری ءِ گرودار کنگ ءَ سوبمند بوتگیں۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ وہدے قانون ءِ حاکمی بیت گڑا ملک دیمروی کنت۔ ملک ءِ ایمنی ءُ وشحالی ءِ واستہ المی اِنت کہ قانون ءِ برزدستی برجاہ دارگ بہ بیت۔ ملک ءَ بازیں چیلنجانی دیمپانی کتگ، ناشرکاری ءِ ہلاف ءِ جنگ ءَ ہم ما سوبمند بوتگیں۔ گوریچانی وزیرستان ءَ سیکورٹی فورسز ءَ ناشرکارانی ہلاف ءَ کاروائی کتگ۔ کاروائی ءِ نیام ءَ چار ناشرکار جنگ بوتگ۔ I S P R ءِ ردا خیبر پختونخوا ءِ ضلع گوریچانی وزیرستان ءِ دمگ اسپین وام ءَ سیکورٹی فورسز ءِ نیمگ ءَ چیریں ہال ءِ رسگ ءِ سرا کاروائی کنگ بوتگ۔ کلات ءَ دگ ءِ کش ءَ کل کتگیں تراکناکیں موادانی تراک ءِ سبب ءَ دو سیکورٹی کارندہ بیران، سئے ٹپی۔ لیویز بنشون ءِ ردا تراک جوبان ءَ دگ ءِ کش ءَ بوتگ۔ تہی کارانی صوبائی سلاہکار میر ضیاء لانگو ءَ ویل ترندیں لبزاں گوں ایر جتگ۔ ریلوے ءِ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ عمران خان ءِ نااہلی ءِ سرا من ءَ باز بژن اِنت، بلے عمران خان ءَ وتی ہلاف ءَ راہ وت ہموار کتگ۔ آئی ءَ مخالف گلانی ہلاف ءَ دروگیں سیاست کتگ، مروچی وت ایشی ءِ چمگ ءَ کپتگ۔ جماعت جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ ملک ءِ عاقبت ءِ واستہ قومی ڈائیلاگ کنگ بہ بیت۔ عمران خان ءِ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ نااہل بوگ ءِ فیصلہ وتی جاگہ ءَ، بلے ہما حاکم کہ آہاں لٹ ءُ پل کتگ، آہانی ہلاف ءَ کئے گامگیج زوریت؟ ہستیں سیاسی بحران ءِ گیش ءُ گیوار کنگ ءِ یکیں راہ ڈائیلاگ۔